توکي ڇڏڻو آهي. پوء جنهن مهل تنهنجو ڊريس اٿو نه انهي کان پوء به جملو تنهنجو آهي ته معنيٰ تون معنيٰ هي ملڪيت تنهنجي ٿي ويندي نه. پوء ائين ڪيون استاد. ها. جيڪو سائين جملو ڏنو آهي ويهي ڏنو آهي نه اهو اٿي ڏي پوء اسان ٽو شارٽ تي وينداسين جملو اهڙو آهي. ٽو شارٽ به وٺڻو پوندو. جملو استاد سائين اهڙو آهي تون اهو ته چاهين ٿو نه اهو جملو توهان مٿي اچي ڏيو پوء اسان ٽو شارٽ تي وينداسين. بابي جي جملي کان پوء ئي منهنجو جملو آهي. ها بابا. سائين پهريان جملو ڏيندو. ها. سڄي ملڪيت تنهنجي ٿي ويندي تون اهو ته چاهين ٿو. سائين اٿي جملو ڏيندو. پوء مان اٿيس. توهان اٿندو. هاڻي ٻڌ. ها. هن کي اٿاري معنيٰ هن کي اٿاري. ها. هي اٿيو. ادا سائين هي توهان ڇا ٿا چئو؟ اهڙيون ملڪيتون مان توهان جي مٿان گهور ڪري ڇڏيان. پوء هي مان اٿان. صحيح آهي. ائين ٿيندو هونء نه ٿيندو هونء وري معنيٰ وڏو مسئلو صحيح آهي هي اٿي چئي. ها. توهان ويٺا آهيو. ڪهڙو؟ اٿندا اٿندس پوء مان اهو. اٿي جملو ڏيندين نه. مان جملو ٿئي ٿو ٿورو بابا چوندو نه. چوانس وٺان پوء هي ٻڌي اٿان. توهان جو جملو توهان ڏيندو هي اٿندو هي اٿندو پوء پنهنجو جملو ڏيندو پوء اسان پڇاڙ تي اچون نه سائين پوء ٺهندو. هينئر مان فلم ۾ آهيان. ها ها هاڻي هي ٿري شاٽ آ. هاڻي ٻڌي وڃ ڊائلاگ جيڪو تون اٿي ڪري چوندين. مان شڪيان ٿو ته اهڙي ملڪيت مٿان مان ٿڪيان ٿو ٿڪيان ٿو اهڙي ملڪيت مٿان جيڪا حاصل ڪرڻ لاء پنهنجي جگري ڀاء جو رت وهايو وڃي. ادا سائين تنهنجي سر مٿان اهڙي هزارين ملڪيتون مان قربان ڪري ڇڏيان. پوء تون انهي ۾ منٽ ۾ اٿي ڪري ڀاڪر وجهندين. ڀاڪر وجهي. ته ڪيئن ٿو ڪري ڏپار کان جو ختم ڪيو ڪري سڌو گاني ڪري سڌو توهان جي مٿان حملو ڪيو پوء ٽئين ڦيري جو پورو زور لڳو پيو آهي ڪجهه به ڪونهي اپار خان کي ڪيئن مارائجي. اوڪي ها چالو ڳالهايو بابا سائين ڪمال خان صحيح پيو چوي هن وقت اٺ جي نشاني تي توهان ئي آهيو ۽ هو موقعي جي تاڙ ۾ آهي غفار خان غفار خان ڳالهايو جيڪر هو هن موقعي جي تاڙ ۾ آهي ته پوء موقعو اوٺو وارن کي ڪونه ملندو ڪمال خان نه ادا سائين نه مان توهان کي ائين هرگز ڪرڻ ڪونه ڏيندس. خدا ته ڪري جيڪر توهان کي ڪجهه به ٿي پيو ته پوء. نه ادا سائين، مان توهان کي ائين هرگز ڪرڻ ڪونه ڏيندس. خدا نه ڪري سڀاڻي توهان کي ڪجهه ٿي پئي ته پوء. دفاع ڪرڻ پوء هي سموري ملڪيت تنهنجي ٿي ويندي ۽ تون اهو ئي چاهين ٿو نه؟ رمون بيوقوف آهي. هيبت ۽ لاهوتي وارا رمون کي بيوقوف بڻائي ان کان ڏس پڇي ويا هوندا. باقي رمون توهان سان غداري ڪڏهن به نٿو ڪري.